السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ اچھا یار، سارے کہ پہلے میں جیڑھی ڳالھ کریساں قیدی نمبر 804 دے بارے تے، کیونکہ یار جیندے نال اللہ ہووے نا، دنیا دی پوری طاقت ہک ساتھ تھی ونڄے، لیکن اوکوں کوئی وی نہیں ہرا سڳدا۔ تساں ݙیکھو عمران خان دے مخالف کتنا طاقتور ہن، پورے پاکستان دے اتے قبضہ کیتی پئن، لیکن عمران خان کوں ہرا نہیں سڳے، کیونکہ اوکوں ڈھکے نے، اوندے تے کیس بݨائے نے، اتنا کیس میں تاں پوری دنیا the history which کئی گینگسٹر دے اتے وی اتنے کیس کائنا ہوسن جتنا عمران خان تے کیس بݨائے نے، لیکن وت وی اوکوں ہرا نہیں سڳے۔ کجھ او غیرت مند وی ہن جیڑھے ایم این اے، مطلب انہیں کوں زبردستی جتوایا ڳیا، لیکن او کھڑ کے سیٹ دے اتے ایویں تے لعنت بھیج ݙتے نے کہ ساکوں اینجھی نہیں چاہیدی، اساں اپݨے زور تے ہوسوں۔ لیکن کوئی بے غیرت اینجھے وی ہن جیڑھے مطلب انہیں کوں ووٹ ہی کائنی عوام ݙتا، لیکن انہیں کوں جتویندے پئن، او خوش تھی ڳئن کہ ساݙے نال عوام ہے۔ تے عوام وی سوچیندی تے ہوسی کہ یار اساں ووٹ تے ݙتا کائنسے تے اے کیویں جیت ڳئن۔ لیکن ہک چیز اے منݨ دی ڳالھ ہے کہ عمران خان کوں نہیں ہرا سڳدے، جتنی کوشش کرن، جتنا زور لاون، اوندے نال صرف اللہ تعالیٰ ہے۔ جیلے کہیں بندے نال اللہ تعالیٰ ہووے نا، اوکوں کوئی دنیا دی طاقت نہیں ہرا سڳدی۔ میں یار سلیوٹ کرݨ چاہندا حافظ نعیم الرحمان کوں۔ اوندی میں سپیچ ݙٹھے می نا یار، میں تے حیران تھی ڳیا کہ اتنا غیرت مند آدمی کہیں دے اڳوں اقتدار ایویں سٹ ݙیون کہ ٻلی تساں ایں چیز دے طاقتور ہیوے، کوئی وی بندہ نہ چھوڑے تھی، لیکن او بندہ کھڑ کے اچھل گھتے سی کہ یار اے سیٹ میکوں نہیں چاہیدی، کیونکہ اتھاں پی ٹی I دا بندہ آزاد امیدوار حمایت یافتہ جیت ڳئے۔ اوندی جیڑھی میں سپیچ ݙٹھے می نا، میں آپ حیران تھی ڳیا کہ یار پاکستان وچ جتنے وݙے بے غیرت ہن نا، اوندے کے زیادہ غیرت مند وی اتھاں رہندے پئے۔ او آکھے سی میکوں اے سیٹ دی کوئی وی ضرورت کائنی۔ لیکن کوئی او وی بندے ہن جیڑھے میکوں سمجھ نہیں آندی، او درکدے ودن کئی طریقے ساکوں سیٹ مل ونڄے، بھاویں جو وی تھی ونڄے، عوام دے دل نفرت تھیوے یا نہ تھیوے، کیونکہ ہݨ جیڑھا وی ہار ڳیا نا، اڄ او جیکوں جتیندے پئن تے پاکستان دی عوام اوندے نال کوئی محبت کائنی، اوندے ہتھوڑ اوندی سیاست ختم تھیندی پئی ہے۔ ایہو موقع ہے، اگر جیکوں زبردستی جتویندے پئن، او سوشل میڈیا تے ہک پریس کانفرنس کر چھوڑے کہ میکوں جتویندے پئن، میکوں اے سیٹ ضرورت کائنی، عوام دے دل وچ کتنی محبت تھی ویسی۔ ہݨ ہار ڳئے، آوݨ والے وقت جیت ویسی، لیکن اے صرف اے زیادہ حکومت نہیں تڳدی۔ اگر نون لیگ دی حکومت بݨ وی ونڄے نا، جیں جیں طریقے وی، تے تڳدی اونویں ویسے وی نہیں۔ نواز شریف جتنا زور لاوے، جو کرے، او ہار ڳئے۔ کیونکہ اڄݨ تک رزلٹ جیڑھا نہیں آیا تے تساں خود سوچو اوندا کیا بݨسی۔ نواز شریف کوں چاہیدا ہے کہ کہیں چنڳے سنگتی کے ٻاہوے، اوندے کے مشورہ گھنے، غیرت مند کے، جیڑھے سیٹ کوں چھڑیندے پئن نا، انہیں دے اڳوں ٻاہوے، او تھوڑا جیہا ایکوں سمجھیسن، یار میاں صاحب تساں ٻہوں چٻلی مریندے پیو، اے چٻلی مارݨ دا حق وی کائنی۔ میاں صاحب کوں آکھن، کیونکہ یار توں وݙی ٻہوں چٻلی مریندا پئیں، اے چٻلی مارݨ تیݙا حق نہیں، تیݙی اونویں سیاست ختم تھی ڳئی ہے، باقی بچی کچی جیڑھی پئی ہے نا، او ہݨ تیݙے اندروں، تیݙے وس اچ نہ رہسی، تساں برائے مہربانی خیال کرو۔ نواز شریف کوں کوئی سمجھاوے سہی یار، یا عمران خان کے سکھے، ہک دفعہ ونڄے پئے عمران خان دے اڳوں پچھے یار توں اے کیویں تھئی؟ ویسے سچے آدمی نال اللہ تعالیٰ خود وی اوندے دل اچ، عوام دے دل اچ محبت پیدا کر ݙیندے۔ جیڑھا بندہ بے ایمان ہووے نا، جتنا قسماں چاوے، جتنا کوڑ مارے نا، اوندی اونویں ویسے عزت کائنی ہوندی۔ اے تے ہک ہر کوئی ݙٹھی کھڑے۔ اڄ کل پاکستان دی نوجوان عوام جیڑھا نا، انہیں کوں ہݨ پتہ لڳ ڳیا۔ حالانکہ اساں سوچیندے ہاسے سارا جیڑھا سرداری نظام ہے کݙہیں ختم نہ تھیسی، لیکن اڄ او ختم تھی ڳیا۔ اڄ سرداریں دے پچھوں کوئی نہیں ویندا۔ ہݨ تاں خود ݙیکھو میڈم زرتاج گل کوئی کمپین کینسی کیتا، نہ اوندا کوئی ورکر ہا، سارے ݙر کے لکے پئن، لیکن ووٹ کیکوں ملن؟ زرتاج گل کوں۔ جیڑھے سردار ہن نا، او ڳتے چوݨدے ودے رہ ڳئن۔